رمضان المبارڪ جي مهيني جي صدقي ۾، يا الله! حضور عليه الصلوة والسلام جي هنن پيارن جي صدقي ۾ اسان جي صغيرن ڪبيرن گناهن جي معافي ڏي، انهن ڪمن جي توفيق ڏي، جنهن ۾ تون راضي ٿي پوين، تنهنجو حبيب راضي ٿي پوي. عرض عاجز جا اگهائي ڪر اجابت يا خدا، دين ۽ دنيا سندي ڏي تون سعادت يا خدا. نفس ڇڏيو آ نهوڙي، ڪانه ٿي نيڪي پڄي، حال هيڻو آ اسان جو، ڪر حمايت يا خدا. جي ڪچايون ٿا ڪيون ته به امتي احمد سندا، معاف ڪر سڀئي برايون ڏي هدايت يا خدا. دل چوي ٿي مصطفيٰ محبوب مدنيء سان ملون، جنهن ڪئي آ ڪل نبين جي قيادت يا خدا. تون نه بخشين ڪير بخشي اسان سڀن جا ڏوهه سڀ، نااهلن تي ڪر عنايت بي نهايت يا خدا. عرض ٻڌ سائين ادريس جو ڏي عشق عربيء گهوٽ جو، گنبد خضرا سندي ڪريون زيارت يا خدا. لي خمسة اطفي بها حر الوباء الحاطمه المصطفيٰ والمرتضيٰ وابناهما والفاطمه الٰهي بحق بني فاطمه ڪه بر قول ايما ڪني خاتمه اگر دعوتم رد ڪني ور قبول منو دست دامان آل رسول منو دست دامان آل رسول. منهنجا مولا هي معافي جيڪي پري ويجهي کان اسان جا دوست مهربان تشريف کڻي آيا. انهن کي اچڻ جو ثواب ڏي، ويهڻ جو ثواب ڏي، جن گهڙيون ويٺا آهن ويهڻ جي ڪري منهنجا مولا برڪتون ڏي، ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلوة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلي آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين لا اله الا الله محمد رسول الله. آمين. سيده طاهره خاتون جنت سيدة نساء العالمين بيبي فاطمه الزهراء سلام الله عليها حجتن پيش آمين آمين. منهنجا مولا سڀني کي سهڻ جي وسيله جميله سان خصوصا منهنجا مولا سان اسان جي والده والد جا روح اطمينان سان آمين آمين. منهنجا مولا سان شهداء مقادم قرآن شريف جي روح آمين آمين. منهنجا مولا سان عقائد منهنجا صلي الله امت ۾ جيڪي محروم آهن منهنجا پاڪ منهنجا مولا سان قبول مقبول فرما. منهنجا مولا سان سڄي جماعت جو خير فرما ڪرم سان عقائد منهنجا صلي الله سان اسان سڀني کي گنبذ خضرا تي بار بار حاضر نصيب فرما. عقائد منهنجا صلي.